چمانی بھی تواریا وابی پتا ہو گیا، انچو کے تو نیت کگے انچو میا ہو گیا، دروازگے امیتا منند کرن پر گوزاں، دیوال نوک سرپتگیں ترکان درا ہو گیا، نیائے تبلی چول جان گواتے وشانگا، کائے گڑا زمانگے سلکا پتا ہو گیا، دل زرت منتی دراہیے آزمان انشتگاں، وندکی وہ کپودرے پاداں ٹٹا ہو گیا، روچے ہوس کے ساہگاں زورت تو لیب کاں، ای دل گشی تی زیارتے پیشگاہ بیا ہو گیا، انچو شپند کے میم نبی جند مناوتی، انچو میائی کوٹیا شامی کما ہو گیا، دوری ایر گواتا تئی نشتگاں امیر، بالناز بوئیں نوبتے مسکاں مسا ہو گیا۔